باز منتوار۔ ما چارمی روچ مرچی بلکہ پنچمی شپیں ادا نشتگیں۔ تو مئے کہ ہما کہ مطالبہ بیتگ انتظامیہ ءَ گوں، یونیورسٹی ءِ وائس چانسلر صاحب ءَ گوں، بلوچستان گورنمنٹ ءَ گوں، مئے مطالبہ یک سمپل یک پوائنٹ یہ سرا بیتگ کہ مئے ہما کہ سنگت کہ برگ بیتگاں، بیگواہیں سنگتاں، دو سنگت نودربراں، آہانا با حفاظت دیما آرگ بہ بیت۔ ہرچی کہ آنی اگاں ان کیس یک مسئلہ ہستیں تو جوڈیشلی سسٹم کہ ہستیں، کانسٹیٹیوشن اے ملک کہ ہستیں، آئی ءِ تحت آناں سزا جزا ہرچی بندگ بیتیں آ دئیگ بہ بیت۔ اگاں بے گناہ انت تو آہانا آرگ و مارا دئیگ بہ بیت۔ بلے چوش کہ باز وخت ءَ چہ پد مرچی حکومتی کمیٹی اتکا تو کمیٹی ءَ مئے گوما، مئے کہ کمیٹی ہستیں نودربرانی، آئی ءِ گوما آئی ءِ باز بلائیں گفت و شنودے دیما شتا، بلائیں گپ و ترانے دیما شتا۔ تو کمیٹی ءَ مئے کرا لہتے روچ وہد لوٹتا۔ کمیٹی ءَ مارا اے گوشتگ، حکومتی کمیٹی ءَ، کہ شما نودربر منا چندے وہد بدیے، تاکہ اے وہد ءَ بلوچستان ءِ کہ وزیر اعلیٰ ہستیں، مئے کہ کمیٹی ہستیں، ما اے معاملہ ءِ پٹ و پول ءَ کنیں و شمئے نودربراں شمارا یقین دہانی کنائینیں کہ آ نودربر دیما آرگ باں۔ تو مئے سنگتانی مشورہ ءَ چہ پد ما ہمے فیصلہ کتا، ہمے سوڈگ کتا لاسٹ ءَ کہ مئے نودربراناں ما 4 روچ ءِ کمیٹی ءَ را مہلت داتا، حکومت بلوچستان ءَ 4 روچ ءِ مہلت داتا۔ آ چاریں روچاں ما کہ ہما کہ پروٹسٹ، احتجاج کہ زہرشانی کہ کنگا بیتگیں، کوئٹہ ءِ درستیں تعلیمی ادارہاں، اود چکاسانی و اود کلاسانی بائیکاٹ کنگ بیتا، ما وتی کال واپس زرتا۔ و یونیورسٹی آف بلوچستان ءِ کہ درستیں گیٹ نودربرانی نیمگا چہ بند کنگ بیتگاں، دھرنا بیتا، دھرنا بھی وتی واپس زرتا۔ تو ما کمیٹی ءَ 4 روچ ءِ مہلت داتا و مرچی ما ٹوکن اسٹرائیک کہ استیں، علامتی اسٹرائیک ءَ وتی گیٹ یل کتگاں و نودربر اتکگاں ادا وائس چانسلر سیکریٹریٹ استیں، وی سی آفس استیں، آئی ءِ دیما نشتگاں۔ تو مئے مطالبہ ہمیش ایں، ما حکومتی وفد ءَ را یا کہ ما ڈیلیگیشن ءَ را بھی ہمے گوشتا کہ تاکہ مئے سنگت، شما 4 روچ ما شمارا مہلت داتا، 4 روچ تاکہ مئے سنگت واتر آرگ نہ بیتاں، مئے نودربر بازیاب کنگ نہ بیتاں، تو مئے ہما کہ دھرنا استیں، احتجاج استیں، ہمے حساب ءَ کہ ساری ءَ بیتا، بلکہ ایشی ءَ چہ سختریں رنگی ءَ ما نودربر وتی مشورہ و جیڑگ ءَ چہ پد ایشی ءَ دیما کنٹینیو۔ مروچی مارا 4 روچ ایں کہ ما یونیورسٹی ءَ نشتگیں، وتی احتجاج ءَ ریکارڈ کنگ ءَ کہ مئے یونیورسٹی ءِ نودربر دو، یکے فصیح اللہ بلوچ اور دومی سہیل بلوچ چست کنگ بیتگ ءَ۔ اے درگت ءَ یونیورسٹی انتظامیہ ءِ گوشگ ہمیش انت کہ وہدے کہ اے دوئیں نودربر چست کنگ بیتگ ءَ، یونیورسٹی ءِ توک ءِ دراہیں کیمرہ بند کنگ بیتگ ءَ۔ باید ہمیش انت کہ اے وڑیں ساہت ءَ درو بلوچ ہور بہ باں، خاص کر ہما نودربر کہ آ بیایاں وتی آواز ءَ چست بہ کن کہ مرچی اے حادثہ یا فصیح اللہ اور سہیل بلوچ ءِ لوگا اتکا، دیمتر ءَ دگہ نودربرے آ چوشیں حادثہ ءَ فیس مہ کنت۔ اگاں ہمے وڑا، ہمے دور ءِ وڑا روگا بہ بی وہد، گڑا دیمتر ءَ دگہ ہچ مات اور ہچ پس وتی زاگاں پہ وانگ ءِ واسطہ شالا دیم نہ دات اور آ پہ لوگا گڑا وتی بند بنت اور ہمے ترس آنی دلا بیت، وہدے کہ ما پہ وانگ ءَ بیائیں وتی حق ءَ بزنیں، ما ہبر بزنیں، گڑا ما ہم چو فصیح اللہ اور سہیل بلوچ ءِ وڑا گار بیگواہ کنگ بیں۔ مئے لوٹ ہمیش انت، ما ادا نشتگیں کہ فصیح اللہ اور سہیل بلوچ ءَ زوت ءَ چہ زوت بیاراں۔ اشاں مارا انتظامیہ ءِ نیمگ ءَ چہ 3 روچ ءِ مہلت داتا کہ 3 روچ ءِ توکا ما اشاں کاریں اور ما 3 روچ ءَ انگت فی الحال وا یونیورسٹی ءِ توکا وتی کیمپ جتا نشتگیں۔ اگر 3 روچ ءِ توکا اشاں مئے لوٹ پورا نہ کت، گڑا ما مجبوراً مئے کہ سجی طلبہ ہست، یونیورسٹی ءِ طالب علم ہست، اے اوور آل بلوچستان ءِ وانگجاہ ءَ بند کناں اور میں سید عدنان شاہ، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن کے مرکزی کمیٹی کا رکن۔ سب سے پہلے تو یہ جو 3-4 دن سے ہم بیٹھے ہوئے ہیں یہاں پہ احتجاج میں جامعہ بلوچستان میں، تو پہلے اس سے بھی پہلے یہ احتجاج تو کئی 10 دن سے چل رہا ہے قریب سے۔ یہ جو ہم نے یونیورسٹی بند کی ہے، اس کو 4 دن ہو رہے ہیں۔ یونیورسٹی کو بند کرنے کا ہمارا تو بالکل دل نہیں کر رہا تھا، کیونکہ بینگ اے اسٹوڈنٹ ہم یونیورسٹی میں پڑھنے آتے ہیں، یونیورسٹی ہمارا ادارہ ہے، یونیورسٹی ہمارا گھر ہے، ہم پڑھنے آتے ہیں۔ لیکن ہمارے جو دوست بلوچستان یونیورسٹی کے ہاسٹل سے غائب ہوئے ہیں، ان کے لیے ہم نے یونیورسٹی بند کی ہے۔ ہم ایسے اسٹوڈنٹ تھے، مطلب پولیٹیکل میں زیادہ انوالو نہیں تھے، بلکہ پڑھنے والے اسٹوڈنٹ تھے، پاک اسٹڈیز کے ٹاپرز تھے اپنے۔ کوئی 1500 میں نائنتھ نمبر پہ تھا میرے خیال میں فیصل۔ یہ اس طرح کے اسٹوڈنٹ نہیں تھے کہ پولیٹیکل ایشوز میں انوالو نہیں تھے، پڑھنے والے اسٹوڈنٹ تھے۔ اور ان کو راتوں رات اس طرح غائب کرنا کوئی بھی قانون نہیں ہے۔ ہمارے عدالتیں موجود ہیں، اگر کوئی انہوں نے جرم کیا بھی ہے تو ان کو عدالتوں میں پیش کیا جائے۔ اگر اس طرح ہوگا تو کل کے دن مجھے بھی میرے ماں باپ نہیں چھوڑیں گے ہاسٹلوں میں۔ اگر ہم لوگ ہاسٹل میں سیف نہیں ہیں تو بس پھر اللہ ہی حافظ ہے۔ اس کے علاوہ جی بالکل دوستوں پہ پریشر ہے، دوستوں کو کالز بھی آ رہے ہیں، میسیج بھی جا رہے ہیں دوستوں کو، اور اس کے علاوہ دوستوں کے گھروں پہ بھی میسیج بھیج رہے ہیں۔ تو اس طرح کا پریشر تو ہوتا ہے، لازمی بات ہے۔ جی بالکل، ہم اسی طرح بیٹھے رہیں گے اپنے دوستوں کے لیے، جب تک ہمارے دوست ہمارے ساتھ نہیں ہوں گے، ہم انشاءاللہ اسی طرح بیٹھے رہیں گے اور یہ دھرنا جاری رہے گا جب تک ہمارے دوست بازیاب نہیں ہوں گے۔